جو دل دا مطلب سمجھ نی آیا۔ ولا شروع کرو۔ اونویں تاں خط اچ لکھیا ہویا ہا جو پیار کینی۔ واہ۔ بݨا تے بھیڄس جو دل دا مطلب سمجھ نی آیا۔ واہ۔ بغیر مطلب دے رب نے کئی شے بݨی تاں کینی۔ واہ۔ پر اوندے ہونٹیں تے دل دا مطلب سمجھ نی آیا۔ واہ، واہ، واہ۔ بغیر مطلب دے رب نے کئی شے بݨی تاں کینی۔ واہ، واہ۔ پر اوندے ہونٹیں تے دل دا مطلب سمجھ نی آیا۔ واہ۔ میں جیڑھے محسن کوں حال لیندیں ہوئیں رو پیا ہم، او کیوں کھلیا ہا، اوں کھل دا مطلب سمجھ نی آیا۔ واہ، واہ، واہ۔ کیوں کھلیا ہا، اوں کھل دا مطلب سمجھ نی آیا۔ واہ، واہ۔ او پیار توں نندر پیاری کیتس تاں پیار کیا دا۔ ہاں۔ میکوں تاں سسی دی گھل دا مطلب سمجھ نی آیا۔ واہ، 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 کمال ہے۔ ہک ٻی دی اجازت ݙیو۔ سݨو سی۔ بسم اللہ بابا۔ اردو۔ ہاں، اردو سݨا رہے، اردو سݨا رہے، پابندی نہیں۔ ہاں۔ میں اپنی ماں کے قدموں سے لپٹ کے رو رہا تھا۔ واہ۔ میں جیسے یار جنت میں سمٹ کے رو رہا تھا۔ واہ، واہ، واہ۔ میں نے ایک خواب میں دیکھا کہ کعبہ سامنے ہے۔ واہ۔ میں پھر اس خواب سے واپس پلٹ کے رو رہا تھا۔ واہ، واہ، واہ۔ اور مجھے ڈر تھا کہ میرے بعد گھر کا کیا بنے گا۔ واہ۔ میں پہلی بار سچائی پہ ڈٹ کے رو رہا تھا۔ ہائے، ہائے، واہ، واہ۔ پہلی بار سچائی پہ ڈٹ کے رو رہا تھا۔ واہ۔ اور تو نے سنجیدگی کا درس اتنا دے دیا تھا۔ واہ۔ تیرا عاکف تیری نظروں سے ہٹ کے رو رہا تھا۔ ہائے، واہ، واہ، واہ۔ واہ، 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 کمال۔ کیا بات ہے عاکف صاحب۔ کلیم ثاقب صاحب، اچھا، سݨدے، تہاکوں سݨدے ہیں۔ ماشاءاللہ، بسم اللہ۔ بس بھی اپݨے استاد محترم دا ہک بند۔ واہ، واہ۔ بن دید دے پچھ نہ کیویں میں بے چین جہان دا شاہ۔ واہ، واہ، واہ۔ بن دید دے پچھ نہ کیویں میں بے چین جہان دا شاہ تھیواں۔ ڳݨ تارے ساری رات مٹھا، رو رو کے روز فنا تھیواں۔ آہا، واہ، واہ۔ جڳ آہدے باز آ الفت توں، ساہ جھݨ کے بھوئیں تے پھا تھیواں۔ اے راشد وس دی ڳالھ نہیں، تیکوں بھلداں آپ تباہ تھیواں۔ اے عاشق بزدار صاحب، ایہو ݙوہڑا آ ڳئی بلا۔ واہ، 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 کمال ہے۔ منصور آکھے، منصور آکھے، بڑا مشہور۔ جی، جی، بالکل، جی۔ واہ۔ جݙاں توں رسدئیں تاں نال تیݙے سکھ رس ویندے، نہ رسیا کر۔ واہ، واہ، واہ۔ جݙاں توں رسدئیں تاں نال تیݙے سکھ رس ویندے، نہ رسیا کر۔ میݙے پیار دی پھپھڑی ٻوٹی دا پھل سس ویندے، نہ رسیا کر۔ وت نی رکھی توں رکدے نئیں، رکھ کھس ویندے، نہ رسیا کر۔ نہ رسیا کر۔ واہ، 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 واہ۔ چہرے گلاب حسن شباب۔ واہ۔ چہرے گلاب رلدے ݙٹھم، حسن و شباب رلدے ݙٹھم۔ وقت بدلے تاں ثاقب مٹھا، اکثر نواب رلدے۔ اکثر نواب۔ واہ، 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 واہ۔ صحیح، صحیح۔ خدا ڄاݨے خفا کیوں تھئے، سچیندیں رات بھل ڳئے۔ آہا۔ خدا ڄاݨے خفا کیوں تھئے، سچیندیں رات بھل ڳئی اے۔ ہنجھوں برسات لئی اینجھی، کیندیں رات بھل ڳئی اے۔ واہ، واہ۔ خدا ڄاݨے خفا کیوں تھئے، سچیندیں رات دھم ڳئی اے۔ واہ۔ ہنجھوں برسات لئی اینجھی، رکیندیں رات دھم ڳئی اے۔ واہ، واہ۔ واہ۔ رٹھا ہے تاں منیسی ول، نہ جند ہلکان کر دلڑی۔ واہ۔ رٹھا ہے تاں منیسی ول، نہ جند ہلکان کر دلڑی۔ تسلی دے ایہے جملے ٻلیندیں رات دھم ڳئی اے۔ واہ، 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 واہ۔ میݙیاں اکھیاں وٹھیاں ایویں جیویں ساوݨ دا مینہ وسدے۔ واہ۔ میݙیاں اکھیاں وٹھیاں ایویں جیویں ساوݨ دا مینہ وسدے۔ چنی دے نال چہرے کوں اگھیندیں رات دھم ڳئی اے۔ واہ۔ قلم چا کے لکھی ہیمی غزل ثاقب دے ناویں دی۔ قلم چا کے لکھی ہیمی غزل ثاقب دے ناویں دی، حسیں القاب من بھاندے، ڳلیندیں رات دھم ڳئی اے۔ واہ۔ اے غزل سݨیساں۔ بسم اللہ۔ ایں دھرتی تے کیا تھیوݨ لڳے، ستم جا بجا تھیوݨ لڳے۔ واہ واہ۔ دھرتی تے کیا تھیوݨ لڳے، ستم جا بجا تھیوݨ لڳے۔ اݨ پھر اتھاں کسدا پئے، محشر بپا تھیوݨ لڳے۔ واہ۔ اݨ پھر اتھاں کسدا پئے، محشر بپا تھیوݨ لڳے۔ کیا خوف کھاؤں دشمن کنوں، دشمن بھرا تھیوݨ لڳے۔ واہ، واہ۔ کیا خوف کھاؤں دشمن کنوں، واہ، دشمن بھرا تھیوݨ لڳے۔ آہدے میݙی پوجا کرو، گودا خدا تھیوݨ لڳے۔ واہ، آہدے میݙی پوجا کرو، واہ، گودا خدا تھیوݨ لڳے۔ ابلیس ایں چیتا رلائے، چیتا ہوا تھیوݨ لڳے۔ واہ، واہ۔ ابلیس ایں چیتا رلائے، چیتا ہوا تھیوݨ لڳے۔ ہن اپݨے تے بھانویں اوپرے، ہر جا دغا تھیوݨ لڳے۔ واہ۔ ہن اپݨے تے بھانویں اوپرے، ہر جا دغا تھیوݨ لڳے۔ بے جرم کوئی سولی چڑھے، قاتل رہا تھیوݨ لڳے۔ واہ۔ بے جرم کوئی سولی چڑھے، قاتل رہا تھیوݨ لڳے۔ ہے حرص ثاقب اے تلا، سجدہ قضا تھیوݨ لڳے۔ سجدہ قضا تھیوݨ لڳے۔ سوہݨا، سوہݨا، خوبصورت کلام۔ شاہ جی حسین۔ جی، جی۔ بسم اللہ بابا۔ ماشاءاللہ۔ جلے او شیشے دے اڳوں کھڑ تے سنوردا ہوسے۔ ہاں ہاں۔ جلے او شیشے دے اڳوں کھڑ تے سنوردا ہوسے۔ واہ۔ قسم خدا دی او شیشہ خوشی توں مردا ہوسے۔ واہ، واہ، واہ۔ جلے او شیشے دے اڳوں کھڑ تے سنوردا ہوسے۔ واہ۔ قسم خدا دی او شیشہ خوشی توں مردا ہوسے۔ واہ۔ سمجھ نی امدی او لوک گھر کیویں پڄدے ہوسن۔ واہ۔ سمجھ نی امدی او لوک گھر کیویں پڄدے ہوسن۔ واہ۔ اے یار میݙا جنہیں کوں دڳ اچ ٹکردا ہوسے۔ ہائے ہائے، شعر والی یار، کمال ہے، واہ۔ سمجھ نی امدی او لوک گھر کیویں پڄدے ہوسن۔ ہائے ہائے۔ اے یار میݙا جنہیں کوں دڳ اچ ٹکردا ہوسے۔ واہ۔ اے جنہیں کوں رب نے اکھیں کینی نصیب کیتیاں۔ واہ۔ انہاں دے کیتے تاں سجھ وی کینا ابھردا ہوسے۔ ہائے ہائے ہائے۔ جنہیں کوں رب نے اکھیں کینی نصیب کیتیاں۔ واہ۔ انہاں دے کیتے تاں سجھ وی کینا ابھردا ہوسے۔ واہ۔ او غیر دے نال توں نہ ہوسیں، توں رنج نہ تھی۔ واہ۔ او غیر دے نال توں نہ ہوسیں، توں رنج نہ تھی۔ حضور والا قصور میݙی نظر دا ہوسے۔ ہائے ہائے، شعر والی ہے، واہ واہ۔ او غیر دے نال توں نہ ہوسیں، توں رنج نہ تھی۔ واہ واہ۔ حضور والا قصور میݙی نظر دا ہوسے۔ ہائے ہائے، واہ واہ۔ او ویبلی تھی تے ساری وستی تکیندی ہوسے۔ ہاں۔ جیڑھی وی وستی دے وچوں شازل گزردا ہوسے۔ ہائے ہائے، واہ واہ، واہ واہ، کمال ہے، کمال ہے۔ کجھ شعر ٻئے کے۔ بسم اللہ جی۔ کوئی وجہ ہے دار تے لٹکے کھڑوں۔ ہاں۔ حکم تھئے سرکار تے لٹکے کھڑوں۔ بسم اللہ، بسم اللہ۔ کوئی وجہ ہے دار تے لٹکے کھڑوں۔ حکم تھئے سرکار تے لٹکے کھڑوں۔ پہلے ساکوں کیمرے وچ بند کیتی، ہݨ اساں دیوار تے لٹکے۔ ہائے ہائے ہائے، واہ واہ، واہ واہ۔ پہلے ساکوں کیمرے وچ بند کیتی، واہ۔ ہݨ اساں دیوار تے لٹکے کھڑوں۔ واہ واہ۔ او نی ڈھاندا جے تاں ڈھاندا میں وی نہیں۔ ہاں۔ او نی ڈھاندا جے تاں ڈھاندا میں وی نہیں۔ واہ۔ ݙوہیں ہکی تار تے لٹکے کھڑوں۔ واہ، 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 واہ۔ او نی ڈھاندا جے تاں ڈھاندا میں وی نہیں۔ واہ۔ ݙوہیں ہکی تار تے لٹکے کھڑوں۔ واہ۔ اوندے وس ہے مڑکا مڑکا کر ݙیوے۔ ہاں۔ اوندے وس ہے مڑکا مڑکا کر ݙیوے۔ اوندے ڳل دے ہار تے لٹکے کھڑوں۔ ہائے، ہائے، واہ، واہ۔ تے اساں منتیں دے ہیں دھاڳے شازلا۔ ہاں۔ اساں ہر دربار تے لٹکے۔ ہائے، ہائے۔ کمال محبت ہے۔ اللہ ملک کمال ہے یار۔ اچھا، ہک گزارش ہے، پہلی غزل سݨ بلا سݨاؤ۔ اچھا۔ ہاں، مہربانی۔ پہلی۔ جلے او شیشے دے اڳوں کھڑ تے سنوردا ہوسے۔ ہائے ہائے۔ جلے او شیشے دے اڳوں کھڑ تے سنوردا ہوسے، قسم خدا دی او شیشہ خوشی توں مردا ہوسے۔ ہائے ہائے۔ جلے او شیشے دے اڳوں کھڑ تے سنوردا ہوسے، واہ۔ قسم خدا دی او شیشہ خوشی توں مردا ہوسے۔ واہ۔ سمجھ نی امدی او لوک گھر کیویں پڄدے ہوسن۔ واہ۔ تے یار میݙا جنہیں کوں دڳ ٹکردا ہوسے۔ واہ، واہ۔ سمجھ نی امدی او لوک گھر کیویں پڄدے ہوسن۔ تے یار میݙا جنہیں کوں دڳ ٹکردا ہوسے۔ جنہیں کوں رب نے اکھیں کینی نصیب کیتیاں، انہاں دے کیتے تاں سجھ وی کینا ابھردا۔ ہائے، کیا کمال ہے شعر یار۔ جنہیں کوں رب نے اکھیں کینی نصیب کیتیاں، واہ، واہ۔ انہاں دے کیتے تاں سجھ وی کینا ابھردا ہوسے۔ واہ، واہ۔ تے او غیر دے نال توں نہ ہوسیں توں رنج نہ تھی۔ او غیر دے نال توں نہ ہوسیں توں رنج نہ تھی۔ حضور والا قصور میݙی نظر دا ہوسے۔ ہائے، کمال ہے یار۔ او ویبلی تھی تے ساری وستی تکیندی ہوسے۔ ہائے ہائے۔ جیڑھی وی وستی دے وچوں شاذل گزردا ہوسے۔ واہ، کمال ہے، کمال ہے۔ سائیں مظہر حسین بھبانی صاحب۔ حشر ہوسی، حشری دا ݙر کھادی ویندے۔ واہ، حشر۔ حشر ہوسی، حشری دا ݙر کھادی ویندے، میکوں نت غریبی دا در کھادی ویندے۔ واہ۔ میݙا یار مظہر مقدر عجیب ہے، میکوں سجھ سڑیندے شجر کھادی ویندے۔ واہ۔ واہ، واہ، واہ۔ میں جیتے کوں سمجھاں، میں ہارے کوں سمجھاں، میں تھل بر کوں سمجھاں، بزاریں کوں سمجھاں۔ واہ۔ کلہے سر تے مظہر اے ݙو کم نہیں تھیندے، میں دشمن کوں سمجھاں۔ ہائے ہائے، واہ، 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 کمال ہے یار۔ کیا بات ہے۔ کمال۔ تیݙے پیر چمݨ کوں دل آہدے، ذرا پیر چما دل ٹھر پوسی۔ واہ۔ تیݙے پیر چمݨ کوں دل آہدے، ذرا پیر چما دل ٹھر پوسی۔ متاں جنت نصیب نہ تھیوے ول، میݙی بوسہ گاہ دل ٹھر پوسی۔ واہ۔ توں ڄاݨدیں ساہ دی سدھ کائنی، ایہو تھورا لا دل ٹھر پوسی۔ واہ۔ تیݙا مظہر ہمیشہ نوکر ہے، میݙا ماݨ ودھا دل ٹھر پوسی۔ واہ۔ بسم اللہ۔ نکھردے سنوردے نظارے تے اکھ ہے۔ ہاں، ہاں۔ نکھردے سنوردے نظارے تے اکھ ہے، محبت دے ہر ہک اشارے تے اکھ ہے۔ واہ۔ میں ویلے دے دریا کوں تردا ہاں ویندا، میں ویلے دے دریا کوں تردا ہاں ویندا، میݙی راہندی پرلے کنارے تے اکھ ہے۔ واہ۔ شعر مرشد، ہے الحمد کولوں میں وناس پڄݨا۔ واہ۔ ہے الحمد کولوں میں وناس پڄݨا، اڄݨ میݙی پہلے سپارے تے اکھ ہے۔ واہ۔ فجر دی نشانی جو ݙیندا ہے میکوں۔ واہ۔ فجر دی نشانی جو ݙیندا ہے میکوں، فجر دے ابھردے ہوئے تارے تے اکھ ہے۔ واہ۔ خسارے کوں پل پل ہے نت ہار ملدی۔ خسارے کوں پل پل ہے نت ہار ملدی، ودھارے دو ݙیہدا، ودھارے دو اکھ ہے۔ واہ۔ تیݙی اکھ جڳارے دا ہے گھر نظردا۔ تیݙی اکھ جڳارے دا ہے گھر نظردا، اکھیں تے وی اکھ ہے، جڳارے تے اکھ ہے۔ واہ۔ مقطع مرشد، میں ݙیہدا ہاں مظہر ودے چہرہ نچدا۔ واہ۔ میں ݙیہدا ہاں مظہر ودے چہرہ نچدا، اوں نچدے تے اکھ ہے، نغارے تے اکھ ہے۔ واہ، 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 واہ۔ محبت دے ہر ہک اشارے تے اکھ ہے۔ مہربانی۔ ماشاءاللہ، بہت سوہݨا۔ میں گزارش کریساں، ساݙے قابل احترام، ساݙے سرائیکی وسیب دے ماݨ، کہیں تعارف دے محتاج کائنی، انہاں دیاں محبتاں ہن۔ اڄ انہاں نے کئی جاہ تے آ کے انہاں نال سانجھ کیتی نے، ساݙے نال محبتاں ونڈائے نے، انہاں دے محبتیں مقروض ہیں، دعا گو ہیں، اللہ مولا انہاں کوں سوہݨی صحت ݙیوے، انہاں دا سایہ ساݙے سر تے قائم رہوے، اللہ انہاں کوں سوہݨی صحت تے تندرستی عطا فرماوے۔ میں دعوت کلام ݙیساں سائیں امان اللہ ارشد صاحب کوں۔ میں سائیں جیڑھے آئی ہوئی ساری سنگت، راشد ادبی سنگت، بھبانی ادبی سنگت، خاص طور تے ساݙا بھرا ملک غلام مرتضیٰ موہاݨہ صاحب، انہیں دی شفقت، اپݨی سنگت سمیت اتھاں تشریف گھن آئے۔ اساں انہیں دی یاد وچ ݙو چار کم از کم محفل بݨی ہے۔ بس۔ واہ واہ۔ ݙو چار ݙوہڑے پیش کرݨا پیا۔ بسم اللہ۔ بے ݙوہی قید بھڳیندے کوں کیویں بے تقصیر ݙنگاجے ڳیوں۔ ہائے، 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 ہائے۔ بے ݙوہی، واہ، قید بھڳیندے کوں، واہ، واہ۔ کیویں بے تقصیر ݙنگاجے ڳیوں۔ واہ۔ مسیں چوڳ کیتے چنج سنبھری ہئی، ول تاڑی مار اݙاجے۔ ہاں، ہاں، ہاں۔ مسیں چوڳ کیتے چنج سنبھری ہئی۔ واہ، واہ۔ ول تاڑی مار اݙاجے ڳیوں۔ واہ۔ ایں ڳیڑ ڳویڑ دی ڳاری وچ، آہا۔ اݙراک تھیوں تے ڳارے ڳیوں۔ آہا ہا، آہا ہا۔ بس لوک سیاݨے ہن، اساں پاڳل ہاسے مارے۔ ہائے، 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 ہائے۔ ول پڑھسو، ول پڑھسو، ول پڑھسو۔ بے ݙوہی قید بھڳیندے کوں، کیویں بے تقصیر ݙنگاجے ڳیوں۔ واہ، واہ۔ مسیں چوڳ کیتے چنج سنبھری ہئی۔ واہ۔ ول تاڑی مار اݙاجے ڳیوں۔ واہ، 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 واہ۔ ایں ڳیڑ ڳویڑ دی ڳاری وچ، ہاں، ہاں۔ اݙراک تھیوں تے ڳارے ڳیوں۔ واہ، واہ، واہ۔ بس ارشد لوک سیاݨے ہن، اساں پاڳل ہاسے مارے۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ تے ساݙے جھوکیں ݙر دی ݙیݨ لتھی۔ واہ، واہ۔ ساݙے جھوکیں ݙر دی ݙیݨ لتھی۔ بن کوک نہ کئو کݙوا سݨسیں۔ واہ، واہ۔ ساݙے جھوکیں ݙر دی ݙیݨ لتھی۔ واہ، واہ۔ بن کوک نہ کئو کݙوا سݨسیں۔ واہ، واہ۔ نہ سݨسیں بھو بھو ݙیݙیں دی، نہ چیڑیاں دے چلکا سݨسیں۔ واہ، واہ۔ ہݨ سݨسیں ݙک ݙک ݙسکیں دی۔ ہائے، ہائے۔ یا ہنجھواں دے ٹپکا سݨسیں۔ واہ، واہ۔ ساݙے حال نی ارشد دھاڑی ہن، تیکوں کیا سݨسوں؟ توں کیا سݨسیں؟ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ کمال ہے، بلا پڑھ۔ واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ مرشد کمال ہے یار۔ واہ، واہ۔ ہائے، ہائے۔ ساݙے جھوکیں ݙر دی ݙیݨ لتھی۔ ہائے، ہائے۔ بن کوک نہ کئو کݙوا سݨسیں۔ واہ، واہ۔ نہ سݨسیں بھو بھو ݙیݙیں دی، نہ چیڑیاں دے چلکا سݨسیں۔ ہݨ سݨسیں ݙک ݙک ݙسکیں دی، ہاں، ہاں۔ یا ہنجھواں دے ٹپکا سݨسیں۔ واہ، واہ۔ ساݙے حال نی ارشد دھاڑی ہن۔ تیکوں کیا سݨسوں؟ توں کیا سݨسیں؟ واہ، واہ، واہ۔ واہ۔ ساݙے خواب سنبھال تے رکھ چھوڑیں۔ واہ۔ ساݙے خواب سنبھال تے رکھ چھوڑیں۔ واہ۔ اساں ہݨ تعبیر تے آ ڳئے ہیں۔ واہ، واہ، واہ۔ ساݙے خواب سنبھال تے رکھ چھوڑیں۔ واہ۔ اساں ہݨ تعبیر تے آ ڳئے ہیں۔ واہ۔ کہیں منہ دی مسک توں رس پئے ہیں، کہیں اکھ دے نیر تے آ ڳئے ہیں۔ واہ۔ کہیں منہ دی مسک توں رس پئے ہیں، کہیں اکھ دے نیر تے آ ڳئے ہیں۔ واہ۔ بے سمت کمان تے چڑھ ڳئے ہیں۔ واہ۔ کہیں چھٹدے تیر تے آ ڳئے ہیں۔ واہ۔ بے سمت کمان تے چڑھ ڳئے ہیں۔ واہ۔ کہیں چھٹدے تیر تے آ ڳئے ہیں۔ جیندے بعد اندھارے ہن ارشد، ہوں سرخ لکیر تے آ ڳئے ہیں۔ واہ۔ کیا بات ہے۔ واہ، واہ۔ کیا بات۔ کمال ہے۔ واہ، واہ۔ تے چکریندیں شام فجر چرخا، ہاں، ہاں۔ ساݙے سر چکریج ڳئے چرخے وچ۔ واہ، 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 واہ۔ چکریندیں شام فجر چرخا، واہ۔ ساݙے سر چکریج ڳئے چرخے وچ۔ واہ۔ تک تک تے تانگھ دے ترکلے کوں ساݙے نین کویج ڳئے چرخے۔ واہ، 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 واہ۔ واہ، واہ، واہ۔ تک تک تے تانگھ دے ترکلے کوں ساݙے نین کویج ڳئے چرخے وچ۔ واہ، واہ۔ ساݙی سیندھ سجائے رنگ پوݨیاں دے۔ واہ۔ ساݙے وال ولیج ڳئے چرخے وچ۔ واہ، واہ، واہ۔ ہوں ویلھے ارشد آن کھڑوں جݙاں خواب کتیج ڳئے چرخے وچ۔ واہ، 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 واہ۔ کمال۔ واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ مرشد، غزل سݨیسو چا، ایویں التجا ہے۔ ارے آپ بھی پڑھ کے سناؤ۔ آپ بھی پڑھ کے تک تو بھی۔ بسم اللہ۔ بس توں کائنا دور تھیا ہوسیں۔ واہ واہ۔ وس توں کائنا دور تھیا۔ حسین۔ میں کنوں کوئی قصور تھیا۔ ہاں، ہاں، ہاں۔ کیا مطلب ہے مرشد۔ واہ، واہ۔ واہ، واہ۔ میں کنوں کوئی قصور تھیا ہوسے۔ تے شیشہ کائنا ہا، دھڑکدا دل ہا۔ ہاں، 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 ہاں۔ شیشہ کائنا ہا، دھڑکدا دل ہا۔ کینجھی ٹھوکر تے چور تھیا۔ واہ، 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 شیر۔ کمال ہے مرشد۔ واہ، واہ۔ شیشہ کائنا ہا۔ واہ، واہ، واہ۔ شیشہ کائنا ہا، دھڑکدا دل ہا۔ ہائے، ہائے۔ کینجھی ٹھوکر تے چور تھیا ہوسے۔ تے روز تاں دل اداس نہیں تھیندے۔ روز تاں دل اداس نہیں تھیندے۔ کجھ نہ کجھ تاں ضرور تھیا ہوسے۔ واہ، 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 واہ۔ روز تاں دل اداس نہیں تھیندے۔ واہ۔ کجھ نہ کجھ تاں ضرور تھیا ہوسے۔ تے سوچ پردیس وچ اے خوش ٻیٹھاں۔ واہ۔ سوچ پردیس وچ اے خوش ٻیٹھاں، تیݙے ٻیریں تے ٻور تھیا ہوسے۔ ہاں، ہاں، ہاں۔ سوچ پردیس وچ اے خوش ٻیٹھاں، تیݙے ٻیریں تے ٻور تھیا ہوسے۔ واہ، واہ۔ تے کہیں دے نیناں نظر دے وچ ہوسن۔ واہ، واہ۔ کہیں دے نیناں نظر دے وچ ہوسن، ایویں سرمہ نہ دور تھیا ہوسے۔ واہ، واہ۔ کیا شعر ہے مرشد، واہ، واہ۔ کہیں دے نیناں نظر دے وچ ہوسن، واہ، واہ۔ ایویں سرمہ نہ دور تھیا ہوسے۔ واہ، واہ۔ توڑے ارشد قصور کوئی کائنی۔ واہ، واہ۔ توڑے ارشد قصور کوئی کائنی۔ واہ۔ میں منینداں قصور۔ ہاں، ہاں، ہاں۔ وس توں کائنا ہو۔ واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ کمال، کمال۔ تشریف گھن آیو، تشریف آوری دا ڈھیر ڈھیر شکریہ۔ سنگت ساری کوں گھن آیو۔ کافی دنوں مجھ ہاں، یہ کتاب ہے اور زیارت کرم ہوئی۔ چلو، اللہ کو موقع مل گیا۔ یہ سارے واسطے بڑا اعزاز ہے۔ خوشی تھئی ہے۔ کتاب ہے جی، سوہݨی کتاب ساتھ۔